بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. إن شاء الله كل مرة تجينا تابع عمدة الأحكام. وقلنا باب فسق الحج إلى العمرة، جئوا الرجر. باب نكون وقلنا فسق الحج، حج جديرو إلى العمرة، عمرات التجديرو. يعني دران حجي قد إيديرو، حجي قفا هدتي ديم، حجي إيغا هدتي ديمي umraadhumatti jijjiiru. Eenyuuf? Nama duraan hajjii fi umraa yookaan walitti hidhatee yookaan hajjii qofa hidhateef. Nama akkasiitii fi qiraanarraa warrumti immoo hajjii fi umraa qiraana godhee walitti qabee hidhate suni nama wareegan oofiniif. Nama wareega hin oofiniifi. هايا. عن جابر بن عبد الله رضي الله عنهما قال: أهل النبي صلى الله عليه وسلم. أما أصوتشن سنة akkaataan hajjii sadii jenne yookaan umraa qofa hidhachuu yookaan hajjii qofa hidhachuu yookaan hajjii fi umraa walitti hidhachuu. Namni kun osuma deemuu dhaqee yeroo makkaan gahe umraa qofatti deeffachuun eenyuuf eenyutu danda'a? Namticha hajjii qofaa hidhateetu hajjii hidhatee ka'e yeroo miiqaatarra gahee jiru hajjiidhumaaf hin hidhadha jedhee hajjii hidhata. Hajjii hidhatee itti makkaa gahu immoo maal godha? Umraatti jijjiirrata. Niyatee jechuudha. Niyyaan tokko inni umraa silaa umraadha. Inni lammaffaa nama qiraana godhu. Hajjii fi umraa labbayka hajjatan wa umratan jedhateera. Eega makkaa dhaqee umraa qofatti umraa godhee tamattuu godhuu barbaade. Akkam godha reeshii namni akkanaa kuni nama akkasii nama hajjii fi umraa walitti hidhatee jiru umraatti wareega nama hin yoo wareega harkaa qabaate hoo deebisuu hin danda'u. Digalee حتى يبلغ الهدي مهلا جل رب سبحانه وتعالى متى كيسن سنا عددنا أما وريغني بكا ساقه التي عكس عليك جنان نمني عمره وريغا نركما عمره قفا يو خبر تاي متى قباب صوت جرامتي نمني مو متى قباب سنه أجي سراي كچون دندوچو. عن جابر بن عبد الله رضي الله عنهما قال: أهل النبي صلى الله عليه وسلم وأصحابه، نبي ربي نهل صحابان صالح بالحج هج، وليس مع أحد منهم تكو إساني وج، وليس انتاني مع أحد تكو منهم إساني الراتي وج هدي وريقني غير النبي صلى الله عليه وسلم، نبي ربي ملئ وطلحة قسم طلحة بولي. وقدم علي رضي الله عنه، علي ندف من اليمن، يمن الرح، فقال نجد علي: أهللت هدد جدي بما أهل به النبي صلى الله عليه وسلم، والنبي ربي التين هدتين هدد جدي. أما والرسول ربي هدتين هددين أكملت تها نمني توكو وان نمني توكو هدت جدي أكملت تها جناني رسول ربي لا وان هدتو أكن نسكت سرت هدتو نبيك وان تأفي بيك ما وان تأف والرسول هدتين هدد ونجد أفي waan beekamaa ta'eef jechuudha akka rasuulli sirrii hojjetu. Kanaafuu kan nama biraatiin waan ebeluu hidhateen hidhadhe jechuun immoo hin ta'u yookiin dogongora ta'uu mala jechuudha. Kanaafuu rasuulli immoo dogongora irraa macsuum. Tikfama. فأمر النبي صلى الله عليه وسلم أصحابه، نبي صحابة ثاني أججه أن يجعلوها إسي قدو عمرة، عمرات حج دران هدة سنة عمرات ججيرته أجج، فيطوف بيتي لأنه ثم يقصر ويغنى متى قبابسو ويحل هيكتو إلا من كان معه هدي، نما وريقني ساوجي جيرو يوتا يمالي. فقالوا نجدا: ننطلق إلى منى، قال يا رسول الله قال منها ديمنا. وذكروا أحدنا آلا
qaamni saala keenya tokko qaama saala keenyaa yaqxiru almaniyya maniyyi buusuun achi deemnaan jedheen itti jabaate. Maaliif jennaan namni hedduu kanatti umraa godhee namni hiikkate gaa tamattu haadha manaa wajjinis galuu waan silaa yeroo hidhannaa qabanu hajjii hidhannaa ihraama qabanu namarratti haraamii halaal ta'a waan ta'eef haadha manaa wajjiniin galaatuma minaan deemnaa reechi kanee jedheen jennaan فبلغ ذلك النبي صلى الله عليه وسلم دبين سن نبي ربي اتجاه صحابة التولفاتي فقال نجد لو استقبلت من أمري جد إيه لو استقبلت جد وصون قم درات بيكي جد من أمري كي يرى وصون قم درات بيكي ما استدبرت وان إيه أكير رتي هجت لكن ما استدبرت جو وان أمرت بيكي كان لو استقبلت وصون قم درات بيكي من أمري كي يرى ما استدبرت وان أمرت بيكي هما كان وان أما بيكي وصون دران بيكي جد ما أهديت سلا وريق واهنوف جدين ولولا أني معي وصونا وجن جراتو باتي الهدي وريقني لأحللت سلانين هكذا جدين حجيك يمانين قدا تمتعت جيجير ردا عمرك وفت جيجير ردا وحاضت عائشان ديجري توري لغوت رفه صريفة بوتا جدنت فنسخت المناسك هجي هجيني هجت كلها شفسا غير أن إسين غرو إسين لم تطف بالبيت بيت العين النفط أما قالوا برتوني إذا تنيدي مني ويتمكن نغني وسينانو مسجدا ترين التلفير مالكو يعني تريد أن خبارك وزيرون هندام مالكو يعني خبا سنة خبا طوافت مديسانيتما بين الصفا والمروة سكسغاني متى ثاني غاف سنة غاف الردابة طواف سنة تديبين جج فلما طهرت ويتما طهرت وطافت بالبيت بيتي أو ويتما نانفت قالت نجت يا رسول الله تنطلقون بحج وعمرة حجي في عمرة أن ديم تنيسين وأنطلق بحج حج مقفان ديمان فأمر عبد الرحمن بن أبي بكر أججي أن يخرج معي سوى جنبه إلى التنعيم قرب وتا تنعيم حرم الرا بحميقة فكين يعني عمرة رمضان كيس حساو يرو براسة تأو hidhanna hajjiidhaaf makka keessa jira namni makka keessa jiru harama keessa namni jiru haramarraa gadi bahee achi hidhatee deebi'a jechuudha. Eegalee haramarraa fakkeenyaaf ramadaana kana keessa yoo kaahu yeroo rabbiin namaa laaffise keessatti achi keessa jira maa miti umraa godheera maali umraa waan sa'a lama sadii keessa godhamuu danda'u. Ammas guyyaa taanas umraa godhachuu yoo barbaade maali haramarraa ala baheeti waa xiqqishumaa miti hangi sun haramarraa waan daqiiqaa kudhaniiti makiinaan hin caalu. achi ala bahee achirraa hidhatee deebi'a jechuudha. Haaya. Kanaaf gara tanciimitti bahee sii wajjin فاعتمرت بعد الحج يجا هجتي عمره قوتي يجج عن جابر رضي الله عنه قال قدمنا مع رسول الله صلى الله عليه وسلم رسول ربي توجه مكة ندفن ونحن نقول هذا جنة لبيك بالحج يا ربي هجي الأف فواد فأمرنا رسول الله صلى الله عليه وسلم رسول ربي نؤجج فجعلنا عمرة قرأني عن عبد الله بن عباس رضي الله عنه قال قدم النبي صلى الله عليه وسلم نبي ربي ندفن وأصحابه صحابان سالة سبيحة غنما رابعة قوية أفرفادا مهلين هدتو هالتانين بالحج حجي ذو الهجرة غنما قوية أفرفاد قلنجج فأمروا مسان ناجج أن يجعلوا عمرة قدو فقالوا نجل يا رسول الله أي الحل هيكنا كميتي عمرة قدا هيكدا دين هيكنا إسا كمي جنان قال الحل كله هيكنا مقوتو ساتي جدا عن روة بن زبير قال سئل أسامة بن زيد Egaa umraa yoo godhani baatee hajjii keessa lejjaa keessa dhaqaniiru hajjiin guyyaa 8ffaa jalqabamaa miti hanga kanatti immoo umraa guyyuma sana keessa godhanii hiikkannaa guututti hiikkatanii waan silaa yeroo hidhannaa hajjii qabanu namarratti haraamii hunda isaa hojjechuu danda'an guyyaa 8 geenyaan hajjiidhaa hidhatanutti jettu. Dubbiin raafaadha. عن عروة بن زبير قال سئل أسامة بن زيد أسامة المزيدي قافة وأنا جالس حالا تاون كيف كان رسول الله صلى الله عليه وسلم ما رسول ربي كم ترى يسير كديم حين دفع
ويتا إيه عرف الراجر مزدلفة ديمو أكمت ديما نفي جموسو ديما قال كان يسير العنقة يد جليستك كديمو تي فإذا وجد فجوة قاوي ويتأرجه نص نفي جج العنق جتون انبساط السير ديم سيد جليسات والنص كجن سنمو فوق ذلك سناولت أديسكو كنت مرأمنا عن عبد الله بن عمرو رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم وقف في حجة الوداع حجة الوداع إن كيسني الأبة رسوله فجعلوا نسينا يسألون رسول قافتوت فقال رجل قربان تكون جد لم أشر هم بيكنين حلقت قبل أن أصبح أصون إن قلين إن درت متى هدد قال اذبح ولا حرج قال ركون قبو وجاء آخر كبراد فقال نجد لم أشر هم بري فنهرت كست قال قبل أن أرمي دربة درت قال نجد ارمي ولا حرج دربة ركون قبو فما سئل وان غافة من يوم ذن قياسا عن شيء وان تقر قدم ولا أخر كان دربه سيفي يوكا بودا أنسي إلا قال يوجد إمالي افعل ولا حرج دلقي دركون انجرو وجد أما مال جتو ديما إذا hojiin guddaan kan gaafa guyyaa kurnaffaa sana gaafa minatti hojjetamu hojiin hedduudha. Suni maali? Mataa haaddatuu, qaluu, dhakaa darbatuu waan akkasiisan yoo feetes qaltee kaatee mataa haaddattee yoo feete haaddattee kaatee yoo feetes darbattee kaatee rakkoon qabu jechuudha. Haa gaafa sana keessatti guyyuma sana keessa haa hojjetamu malee duraa fi booda rakkoon qabu jechuudha. Of kennaa. هذا وصلى اللهم وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين